بسم اللہ الرحمن الرحیم۔ جو شخص بھی اپنی فصل کے اندر، باغ کے اندر قرآن مجید کی اس آیت کا کثرت سے ورد رکھتا ہے، اللہ تعالیٰ اس فصل کے اندر، باغ کے اندر بہت برکتیں عطا فرماتے ہیں۔ اور وہ آیت مبارک یہ ہے: هو الذی انزل من السماء ماء فأخرجنا به نبات كل شيء فأخرجنا منه خضرا نخرج منه حبا متراكبا ومن النخل من طلعها قنوان دانية وجنات من أعناب والزيتون والرمان مشتبه وغير متشابه انظروا إلى ثمره إذا أثمر وينعه إن في ذلك لآيات لقوم يؤمنون۔